شهدادڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي گلزار احمد چانڊيو شهدادڪوٽ جي اي سيڪشن پوليس ڳجهي اطلاع ملڻ تي ڪارروائي ڪندي 70 پاڪيٽ سميت گرفتار ڪري مٿس گٽڪا سوپاري ايڪٽ تحت ڪيس داخل ڪري ڇڏيو آهي. S H O A section Akhtar Abro ڳجهي اطلاع ملڻ تي بائي پاس روڊ تي چيڪنگ دوران چنگتي رڪشا ۾ 70 پاڪيٽ آداب گٽڪا سوپارين هٿ ڪري جوابدار محمد سفر ولد گل نواز بروهي ويٺل ڳوٺ ماڇي خان کي گرفتار ڪري چنگچي رڪشا کي پنهنجي تحويل ۾ وٺي مٿس گٽڪا ايڪٽ تحت ڪيس داخل ڪري چنگچي رڪشا کي ايس سيڪشن ٿاڻي تي بيهاري جوابدار کي لاڪپ حوالي ڪيو آهي. رابطي ڪرڻ تي S H O S section Akhtar Abro media کي ٻڌايو ته S S P Qambar Shahdadkot جي سخت هدايتن تي ڳجهي اطلاع ملڻ تي چيڪنگ دوران ڪارروائي ڪندي نشه آور آداب گٽڪا سوپارين جي اسمگلنگ کي ناڪام بڻائيندي هڪ اسمگلر محمد سفر بروهي کي گرفتار ڪري 70 پاڪيٽ آداب گٽڪا سوپاريون چنگچي رڪشا سميت هٿ ڪري جوابدار کي گرفتار ڪري مٿس گٽڪا سوپاري ايڪٽ تحت ڪيس داخل ڪيو ويو آهي. ايس ايڇ او اختر ابڙو چيو آهي ته اي سيڪشن ٿاڻي جي احاطي ۾ منشيات فروشن خلاف سخت ڪارروايون ڪيون وينديون، ڪنهن کي به منشيات وڪرو ڪرڻ نه ڏنو ويندو.